بىسمىللاھىرراھمانىرراھىم. ئەختەم ئۆمەرنىڭ ئاتالمىش شىنجاڭ مەدەنىيىتى ژۇرنىلىنىڭ 1995-يىللىق ئىككىنچى سانىدا ئېلان قىلىنغان «ئۆزىمىزنى ئېتىراپ قىلايلى» ناملىق چاتما ماقالىسىدىكى تۆۋەندىكى بۆلەككە دىققىتىمىزنى ئاغدۇرايلى. ئابدۇرېھىم ئۆتكۈر، مۇساجان ئەزىزى ۋە قادىر ئەكبەر ئاكىلار بىلەن بىر قېتىملىق سۆھبەتتە بولغان چېغىمىزدا، ئۆتكۈر ئاكا مەرھۇم ئەخمەت زىيايى ئاكىنىڭ بىر كەچۈرمىشىنى سۆزلەپ بەردى. كۈنلەرنىڭ بىرىدە ئۆتكۈر ئاكا ئەخمەت زىيايى ئاكىدىن سوراپتىكەن: «ئەپەندىم، سىلى ئۆمۈرلىرىدە بىر كىمنى ماختاپ باققانمۇ؟ مېنىڭ بىلىشىمچە، بۇ پوقنى يېمىگەن بوغۇيتىلە.» ئەخمەت زىيايى ئاكا كۈلۈپ كېتىپ، «بىزدە ئۇنداقلارنى تاپماق دېڭىزدىن يىڭنە ئىزدىگەندەك بىر ئىش ئوخشايدۇ. 16 ياش ۋاقتىمدا بىر رەسۋا بولمىغان بولسام، كېيىن ماختانچاق ھەم يالغانچى بولۇپ قالاركەنمەن. شۇ چاغلاردا ئاكام مۇھەممەد فەيزى قەشقىرى رەھمىتى مەھمۇد مۇھىتىنىڭ ھۇزۇرىدا كاتىپ ئىكەنتۇق. ئاكامنىڭ ۋاسىتىسى بىلەن مەنمۇ كاتىپ بولۇپ كىردىم. تۇرۇپ كۆڭلۈمگە شەيتان كىرىپ، مەن ئاكامدىن يۇقىرى ئورۇنغا ئېرىشىۋالمايمەنمۇ دېگەن تاما بىلەن، مەھمۇد مۇھىتىنىڭ مېنى كاتىپلىققا ئالغىنىغا رەھمەت ئېيتىشنى باھانە قىلىپ، ئۇ ئادەمنى مەدھىيەلەپ، ماختاپ، 30 نەچچە كۇپلېت قەسىدە يازدىم. ئۇنى سۈت بىلەن پەتىلىگەن ئالاھىدە قەغەزگە راسا چىرايلىق خۇشخەتچىلەپ كۆچۈرۈپ، چىرايلىق قاتلاپ تۇتۇپ تۇرسام، مەھمۇد مۇھىتى تورۇسقا تېگەي دەپ قالغان ئېگىز بويىنى سەل ئېگىپ، گۈرسۈلدەپ دەسسەپ كىرىپ كەلدى. ئۇ ھەر قېتىم ئىشىكتىن كىرسە، تۇرپان پەدىسىدە، «ھوي بالىلار، ئىشلەۋاتامسىلەر؟» دەپلا ئىچكىرى ئىشخانىسىغا كىرىپ كېتىدىغان. بۇ قېتىم مېنىڭ ئىشىك ئالدىدا قول باغلاپ تۇرغىنىمنى كۆرۈپ، «ھە، ئەخمەت بالام، گېپىڭ بارمۇ؟» دېدى بوم ئاۋازى بىلەن. «خوش، تەقسىر»، دېدىم مەن بېشىمنى ئېگىپ. «خوش، تەقسىرىڭنى قويۇپ، گېپىڭ بولسا ئۇدۇل دەۋەرگىن. ئوغۇل بالا دېگەن مەزلۇم سۈپەت بولۇۋالسا قاملاشمايدۇ.» تىترەپ تەرلەپ تۇرۇپ ئۇنىڭغا قاتلىقلىق قەسىدەمنى بەردىم. ئۇ گۈسۈلدەپ دەسسەپ كىرىپ كەتتى. پەم بىلەن جايىمغا كەلدىم-دە، باش كۆتۈرمەي مۈكچىيىپ ئىشلەۋاتقان ئاكامغا يەر تېگىدىن قاراپ، ئىچىمدە، «ۋاي بىچارە، مېنى مەھمۇد سىجاڭغا سەن تونۇشتۇرغانىدىڭ. ئەمدى سىجاڭ مېنى سەندىن ياخشى كۆرۈپ، ئەتىۋارلاپ ئۆستۈرىدىغان بولدى. مەن زادى سەندىن ئۈستۈن تۇرمىسام بولمايدۇ» دەپ، خۇشاللىقىمدىن ئىچىمگە سىغماي ئولتۇردۇم. بىر كەمدە ئىچكىرى ئىشخانىدىن جوزىغا گۇم قىلىپ ئۇرۇلغان مۇشتنىڭ، ئاندىن سىجاڭنىڭ قاتتىق ھۆركىرىگەن ئاۋازى ئاڭلاندى. كاتىپلار، مۇھاپىزەتچىلەر تىك تۇرۇپ كېتىشتۇق. مۇھاپىزەتچىلەر ئىچكىرىگە ئوقتەك كىرىپ كەتتى. مەھمۇد سىجاڭ، «قېنى ھېلىقى يېڭى كەلگەن ھارامزادە مىرزا!» دەپ قاتتىق ۋارقىرىدى. قورققىنىمدىن ھوشۇمنى يوقاتقىلى تاسلا قالدىم. مۇھاپىزەتچى يىگىتمۇ تاتىرىپ، مېنى ئىچكىرى كىرىشكە ئىشارەت قىلىپ، ئۆزىنى دالدىغا ئالدى. پۇت-قولۇمدا جان يوق، تەستە ئىچكىرى ئىشخانىغا كىردىم. سىجاڭنىڭ قويۇق قاشلىرى ئارىسىدىكى قاپىقىدىن مۇز يېغىپ تۇرىدۇ. تىترەپ تۇرغان قولىغا تاپانچا ئېلىۋاپتۇ. بۇنى كۆرۈپ، بېشىم قېيىپ، تىزىم پۈكلىشىپ، يىقىلىپ چۈشكىلى تاسلا قالدىم. «بۇنى سەن يازدىڭمۇ؟» «خوش، تەقسىر.» «ئۇ تەقسىرىڭنىڭ 70 پۇشتىنى! مۇشتۇمدەك تۇرۇپ ھارامزادىلىكنى نەدىن ئۆگەندىڭ؟» بىر تال تۈكۈمدىن مىڭ تامچە تەر قۇيۇلۇپ، قورققىنىمدىن يىقىلىپ چۈشكىلى تاس قالدىم. بۇ ئەھۋالنى كۆرۈپ، سىجاڭ سەل يۇمشاپ، تاپانچىنى قېپىغا سېلىپ قويدى ۋە يىلپىز تېرىسى سېلىنغان ياڭاق ياغىچى ئۈستىلىدە ئولتۇردى. «دەپ باقە، نېمە مەقسەتتە مېنى بۇنچە ماختاپ ئۇچۇرۇۋەتتىڭ؟ سەن دىندا ئوقۇپسەن. ھازىرغىچە ئاللاھنى مەدھىيەلەپ، شۇنچىلىك بىر قەسىدە يېزىپ باقتىڭمۇ؟» زۇۋانىم تۇتۇلۇپ قالغانلىقتىن ئۈندىمەي تۇردۇم. «ئىلمى بار دەپ ئاكاڭ سېنى تونۇشتۇردى. بالا بولسىمۇ ئىشلىسۇن دېدىم. يەنە مەندىن نېمىنى تاما قىلىپ مېنى مەدھىيەلىدىڭ؟ نېمە تاما قىلغان بولساڭ ئوچۇق دە. مۇرادىڭغا يەتكۈزەي.» ئىت ياڭىقىدەك تىكەنلىك ئاچچىق نەرسە بوغۇزۇمغا قاپلىشىپ گەپ قىلدۇرمىدى. گۆشىيىپ تۇرغىنىمنى كۆرۈپ سىجاڭ قاتتىق ھۆركىرىدى. «پۇل تاما قىلدىڭمۇ؟ ئالتۇنمۇ؟ تىللامۇ؟ ياكى ئەسكەر باشلىقى بولغۇڭ بارمۇ؟ مېنىڭ مەنسىپىمنى تاما قىلغان بولساڭ، مانا ھازىرلا بېرەي.» «ياق، تەقسىر» دېگىنىمچە يىقىلىپ چۈشتۈم. مۇھاپىزەتچى يۆلىۋالدى. ئۆڭرەپ، ئېسەدەپ يىغلاپ، زادىلا ئۆزۈمنى تۇتۇۋالالمىدىم. سىجاڭ بىردەم قاراپ تۇرغاندىن كېيىن، «پەيغەمبىرىمىز سېنى يۈزۈڭدىن يۈزۈڭگە ماختىغان ئادەمنى قانداق قىل دېگەن؟» «يۈزىگە توپا چاچ، ئۇنىڭدىن ھېزى بول، نېرى قاچ دېگەن.» «بالام، سەن تېخى گۆدەك ئىكەنسەن. يۈزۈڭگە توپا چاچسام بولماس. ئەمما بالا تۇرۇپ بۇنداق مەرەز كېسەلنى يۇقتۇرۇۋالساڭ، سەن ئادەم بولماي، تاپان يالايدىغان لالما ئىت قاتارىدىن قوپىسەن. بىر ئادەمنى يۈزتۇرانە ماختىغان ئادەمدە چوقۇم ئىنتايىن رەزىل قارا نىيەت، پەس غەرەز بولىدۇ. ئۆزىنى ماختىغان ئادەممۇ يۈزىگە پەرداز قىلىپ، سەتەڭ سۈرىتىگە كىرىۋالغان پەسەندە خوتۇنلاردەك داپ يۈز كېلىدۇ. ئۇياتلىق، ئەدەپلىك، ئىنسان تەبىئەتلىك ئادەم ماختىمايدۇ، ماختانمايدۇ. بۇ گەپنى ئېسىڭدە چىڭ تۇت. ئىشتىن بىكار قىلاي دېگەن، بالا بولغىنىڭ ئۈچۈن ئاتىدارچىلىق قىلاي. ماڭ، چىقىپ ئىشىڭنى قىل. شۇ چىققانچە ئۈچ كۈن دۈم يېتىپ يىغلىدىم. ئىشخانىغىمۇ ھەرگىز يولىمىدىم. شۇ ئىزا-ئاھانەتلىك، نومۇسلۇق كۆرۈنۈش يۈرىكىمگە ئورناپ كېتىپ، شۇندىن ئېتىبارەن ماختاشتىن خالىي ياشىدىم. بۇ يەردە مەرھۇم ئالىم ئەھمەد زىيائىينى خۇشامەت قىلىشقا ئۈندىگەن مەنتىقە دەل جان بېقىش پەرز ئەقىدىسى. ئەگەر پالۋان سۈپەت قوماندان مەھمۇد مۇھىتىنىڭ سەگىتىشى بولمىغان بولسا، ئۇ مەڭگۈ ئاشۇ ئەقىدىگە يېپىشىپ ئۆتكەنمۇ بولاتتى. بىر ماتېرىيالدا كۆرۈشۈمچە، غېنى باتۇر بىر قېتىملىق جەڭدىن قايتقاندا ئالدىغا بېلىنى تولغاپ، قاش-كۆزىنى ئوينىتىپ ئۇسسۇل ئويناپ چىققان بىر ئەرنى، «ھېجى قىزمۇ نېمە بۇ؟» دەپ ئېتىۋەتكىلى تاس قالغان ئىكەن. ھالال نىيەت، پاكىزە ئەقىدە بولمىسا، ئەركەك ئەرلىكىدىن، ئىنسان ئىنسانلىق قېلىپىدىن چىقىپ كېتىدۇ. جان بېقىشتىكى مۇددىئا دۇرۇس بولمىغانلىقى ئۈچۈن بۇنداقلار بىر ئۆمۈرلۈك پۇشايماندا قالىدۇ. ئەردەك ياشاپ، ئەردەك ئۆلگەن. ئاشۇ مەردانىلىقى بىلەن ئانىلارنىڭ دۇئاسىغا نائىل بولۇپ، ئۆزىدىن نامى ئۇزۇن ياشىغان ئەركەكلەرگە سالام بولسۇن. مىكروفون ئالدىدا ھەققانى.